تیں بن کوجھا حال وے ماہی، رووݨ نال وپار وے، تیں بن کوجھا حال وے ماہی، رووݨ نال وپار وے۔ ٻہوں مد گزری تانگھ تنگھیندیں، ٻہوں مد گزری تانگھ تنگھیندیں، ہݨ تاں موڑ مہار وے، تیں بن کوجھا حال وے ماہی، تیں بن کوجھا حال وے ماہی۔ لݙے ڳئے، لݙ ڳئے محرم راز دلاں دے۔ لݙ ڳئے محرم راز دلاں دے، ہا نال جنہاں دے رلا۔ آپ وسن وچ رنگ وی محلہ، ساکوں چھوڑ کے کلھا۔ نہ کوئی حال سݨے، نہ ݙیوے آس امید تسلا۔ ملسوں پیر فرید جݙاں، چا سانگ بݨیسی اللہ، تیں بن کوجھا حال وے ماہی، تیں بن کوجھا حال وے ماہی۔ آخری رباعی، میری حاضری تمام۔ ہک دفعہ اچی ٻولو چا سبحان اللہ۔ او آپ تاں سکھݨا نئیں نکھڑیا، او او آپ تاں سکھݨا نئیں نکھڑیا، سئیں ہر شے نال نکھیڑی ڳئے۔ ہئی کہیں دے حال تے کیا اوکوں، او کر بے حال نکھیڑی ڳئے۔ اوں گھر گھر کوں تقسیم کیتے، او در در سال نکھیڑی ڳئے۔ اوکوں اشتر اتنا جلدی ہا، او چردا مال نکھیڑی ڳئے۔ تیں بن کوجھا حال وے ماہی، تیں بن کوجھا حال وے ماہی۔ جے میں سکدی قبرے وڑیم، روح نہ پیسم ساہی، لوک اکھیسن بے وارث ہئی، رل موئی تھی بے واہی۔ میݨے اصحاب سفیر نہ تھیواں، جیندیاں مل ہک وار وے، تیں بن کوجھا حال وے ماہی۔ میرے بھراوو دوستو، میرے بھرا سارے دوست ٻیٹھے وے، بابا میں غریب مسکین سید دے نال تعاون کریسو چا، میں دربار حبیب شاہ چوں آیا وداں۔ ہک میں پریشان دا مریض ہاں، اللہ تہاکوں ٻہوں ݙیوے، اللہ کرے، اللہ تہاکوں ڈھیر ݙیوے۔ میرے غریب سید دی دعا ہے، میرے کوں سارے سڄݨ، میرے ملک، اللہ میرے ملک صاحب دی قبر روشن کرے، اللہ بھاویں سارے سڄݨ ٻیٹھے وے۔ میرے کوں تعاون کرو چا، میں غریب ہاں بابا، چلو میرے اݙے دی تھیلی بݨ پوسی اللہ واسطے۔ اللہ بھاویں خیر ہووے، اللہ کرے، اللہ سوہݨے محمد پاک ساݙے ملک صاحب دی قبر روشن کرے، اللہ بھاویں چک پنج پیا با۔ سارے میرے دوست ٻیٹھے وے، سارے دوست ٻیٹھے میرے سارے رجن با۔ حق اللہ۔ آپ تساں زور دا نعرہ بݨاؤ، فخر السادات، آل رسول، آل نبی، اولاد علی، سرکار دا خون، سید دیوان اعجاز حسین شاہ صاحب دامت برکاتہم العالیہ تشریف گھن آئے۔ زور دا نعرہ سݨو، نعرۂ تکبیر۔ زور دا نعرہ سݨو، ہک آل رسول دے استقبال دا۔